ان جي پٽ نوجوان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. هڪڙو ٻچو هوس ۽ ڏاڍي غريب هئي. پٽ پرڻجي ويچاري آسن ڀري به هئي. هر ڪو پنهنجي ڪئي جا سو نتيجا لوڙي. ڪڏهن ته ٻيڙي پٽ جي خود امڙ ٿي ٻوڙي. چوندس پٽڙا پيء کي ڏي ڀونڊو گروڙي. ته ڏيندس رهزن ڇوڪرو ٻيلي بجا ٻئي روڙي. سڪي لڳا صدقو وڃانء ٿي ڏند ڪڍان پوڙهي. ننڍي لا تون پيء کي جو کلا ٿو کوڙي. سو وڏي لاء به ته ويهندو ڀلي تاج ڍڪي توڙي. بابي تي بي نيم ڪو جڏ بندوقون ڇوڙي. او مڙس تعويذن جي ڪاڻ ٿو پوء ملن ڏي ڊوڙي ته مولانا وارو ڪريو مون کي ڏس پنڌ ڪو ڄوڙي. ٽپا ڏياري ڇوڪري منهنجي چيلهه وڌي ٽوڙي. ڪنو پٽ ڪنٽرول کان هن وقت هليو ويوڙي. غلام نبي جيڪي عادتون ير جاء ويٺيون جوڙي، سي ڪيئن ٿيون نڪرن نه سکين جن ڇڏيو نهوڙي، ماء پيء کي موڙي پٽ پنهنجي ڳالهه اڳي ڪندو آهي. هڪڙو ٻچو هوس ۽ ڏاڍي غريب هئي، پٽ پرڻجي ويچاري آسين ڀري به هئي. هڪڙو ٻچو هوس ۽ ڏاڍي غريب هئي، پٽ پرڻجي ويچاري آسين ڀري به هئي. پٽ پرڻجي ويچاري آس ڀري به هئي. وقتڙو گذاري امن ۽ امان جو. پي وقتڙو گذاري امن ۽ امان جو. پوڙهي امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. پوڙهي امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. آخر اجهو دعائون ٻچڙو به گهوٽ جو. نوڪي نه پئي وڻي اچي کوٽيا کي کوٽ ٿيو. آخر اجهو دعائون ٻچڙو به گهوٽ ٿيو. نوڪي نه پئي وڻي اچي کوٽيا کي کوٽ ٿيو. نوڪي نه پئي وڻي اچي کوٽيا کي کوٽ ٿيو. آزاد ٿيا. اها سم آزار جان جو. آزاد ٿيا اها سم آزار جان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. هڪ رات مڙس کي چيائين، جاني ٻڌو جڏهن مون هر سڄا تنهنجي لئه تون هيء نٿو ڇڏين. ڏوگهي ڏاڙهون کار تون سڀ سهرو ٿو کاري. پيء پراڻو پٽ جنهن ويٺو منهن ڏي واڍاڳي. ته لاڏل ٿئين لک شابسون تو رنگ ڇڄا لاڳي. پٽ ايڏي جداگي اسان سان توکي ڪرڻ نه جڳاڳي. پرڻي کان پوء پيء کان ٿو ائين گساڳي. جيئن گنجو ماڻهو گوڙ ۾ پاڪيء کان لهراڳي. پيئي کائي پيء وٽ گڻ سهري جا ڳاڳي. غلام نبي اهڙي پٽ کان شل الله بچاڳي. جيڪو ڀونيت ڀڃراڳي وجهي سس سهري جي وات ۾. هڪ رات مڙس کي چيائين جاني ٻڌاء جڏهن مون هڙ سڄا تنهنجي لئه تون هيء نٿو ڇڏين. هڪ رات مڙس کي چيائين جاني ٻڌو جڏهن مون هڙ سڄا تنهنجي لئه تون هيء نٿو ڇڏين. مون هڙ سڄا تنهنجي لئه تون هيء نٿو ڇڏين. ڪڪ ٿي ڪري قسم آ مون کي قرآن جو. ڪڪ ٿي ڪري قسم آ مون کي قرآن جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. مڙس ٻڌي چيو من حاضر صبح تي. رنج ٿئي ته ٿئي امان رنج تنهنجو نه روح ٿئي. مڙس ٻڌي چيو من حاضر صبح ٿئي. رنج ٿئي ته ٿئي امان رنج تنهنجو نه روح ٿئي. رنج ٿئي ته ٿئي امان رنج تنهنجو نه روح ٿئي. بلو ڪندو سائين ڪک واري ڪان جو. بلڪل بلو ڪندو سائين ڪک واري ڪان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. بس ڪوئي پئجي ڏڦير تي، مان کي چيائين نه ڪر وڃ وڃ ويهه ڍير تي. سس دعائي جو اثر ويو پئجي ڏڦير تي، مان کي چيائين نه ڪر وڃ وڃ ويهه ڍير تي، مان کي چيائين نه ڪر وڃ وڃ ويهه ڍير تي. منهنجي زال کي انديشو تو مون اجان جو، منهنجي زال کي انديشو تو مون اجان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. ٻجهڙيء ٻچي ٻجهي هي وردي اها ڏني، ٻچڙا جڙيا وڃي اسان جيئن شل جڙيئي وڃي. ٻجهڙي ٻڌي ٻچي کي وردي اها ڏني، ٻچڙا جڙيا وڃي اسان جيئن شل جڙيئي وڃي، ٻچڙا جڙيا وڃي اسان جيئن شل جڙيئي وڃي. ڪجهه شرم دي نه سوچ جيجل جشان جو، ڪجهه شرم the نه سوچ جيجل جشان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. گهر واري گهوٽ کان ته به گهر پئي ڪري گهر، ماري اجل ڪڍي آ ماء جي ته مان ٺران. گهر واري گهوٽ کان ته به گهر پئي ڪري گهر، ماري دل ڪڍي آ ماء جي ته مان ٺران. گهر واري گهوٽ کان ته به گهر پئي ڪري گهر، ماري دل ڪڍي آ ماء جي ته مان ٺران، ماري دل ڪڍي آ ماء جي ته مان ٺران. مٿون اچي ڏس اڄ امتحان جو، ويلو مٿون اچي ڏس اڄ امتحان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. جيجل جي دل گهري، ڇاتيء ۾ ماء کي اچي هڪدم هنيائين ڇري. پوء هن کان جيئن ئي ڊوڙس جيجل جي دل گهري، ڇاتيء ۾ ماء کي اچي هڪدم هنيائين ڇري. پوء هن کان جيئن ئي ڊوڙس جيجل جي دل گهري، ڇاتيء ۾ ماء کي اچي هڪدم هنيائين ڇري. ڇاتيء ۾ ماء کي اچي هڪدم هنيائين ڇري. دشمن اٿو امڙ جو دشمن جهان جو، دشمن اٿو امڙ جو دشمن جهان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. پپيء مون ته ڀر ڪري پيو، آيو ته جيئن ڀڳو، دل دانهن ڪئي ته بابا توکي ڌڪ ڪٿي لڳو. پپيء ٻوٿ ڀر ڪري پيو، آيو ته جيئن ڀڳو، دل دانهن ڪئي ته بابا توکي ڌڪ ڪٿي لڳو. پپيء ٻوٿ ڀر ڪري پيو، آيو ته جيئن ڀڳو، دل دانهن ڪئي ته بابا توکي ڌڪ ڪٿي لڳو. دل دانهن ڪئي ته بابا توکي ڌڪ ڪٿي لڳو. ڏک جي ته ڪونه پيو اٿئي ٽڪرو پجان جو، ڏک جي ته ڪونه پيو اٿئي ٽڪرو پجان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. غلام نبي اگهاريء لالچ ۽ ريت مان، ٻچڙن جي لاء دنيا ۾ آهي ته آ امان. غلام نبي اگهاريء لالچ ۽ ريت مان، ٻچڙن جي لاء دنيا ۾ آهي ته بس امان، ٻچڙن جي لاء دنيا ۾ آهي ته آ امان. ٻيا ڏي ته وڻ ائين آ چرخو جهان جو، ٻيا ڏي ته وڻ ائين آ چرخو جهان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو. ڪن ڏئي ٻڌو ڪيان ٿو بيهي بيان جو، ڪن ڏئي ٻڌو ڪيان ٿو بيهي بيان جو، پوڙهيء امڙ ۽ ان جي پٽ نوجوان جو، پوڙهيء امڙ ۽ ان